بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عزیز طلبہ و طالبات، تجویدی کارے کے سبق نمبر 13 میں آپ کو خوش آمدید کہتا ہوں۔ اس سبق میں ہم تشدید کو سکون کے ساتھ مشق کرنا سیکھیں گے۔ آئیے اس سبق کے حاصلات کے تعلق پر ایک نظر ڈالتے ہیں۔ عزیز طلبہ و طالبات، اس سبق کو پڑھنے کے بعد آپ اس قابل ہو جائیں گے کہ مشدد حروف مع حروف ساکن پہچان کر سکیں اور اس کی درست ادائی کر سکیں۔ آئیے اس کی مشق کرتے ہیں۔ میم زبر را مر را پیش واؤ رو مر رو را زبر با رب با زیر یا بی رب بی میم پیش دال مد دال زبر تا دت مد دت ہا پیش قاف حق قاف زبر تا قط حق قط خا زبر فا خف فا زبر تا فت خف فت تا زبر با تب با زبر تا بت تب بت تا زبر تا خا زبر لام خل تخل لام زبر تا لت تخلت قاف زبر دال قد دال زبر میم دم قد دم تا پیش تو قد دم تو واو زبر صاد والصاد پیش با صب والصب حاضر حی والصبح واو زبر شین والشین زبر میم شم والشمس زبر سی والشمس واو زبر شین والشین زبر فا شف والشف عین زیر عی والشفعی با زیر صاد بالصاد زبر با صب بالصب را زیر ری بالصبری واو زبر صاد والصا زبر یا صی والصیف فا زیر فی والصیفی واو زبر لام واللام زبر یا لی واللی لام زیر لی واللیه لی واو زبر تا ود تا زیر یا تی ود تی نون زیر نی ود تی نی واو زبر زا وزا زبر یا زی وزی تا پیش واو تو وزی تو نون زیر نی وزی تو نی سین زیر جیم سج جیم زیر یا جی سج جی لام دو زیر لن سج جی لن سین زیر جیم سج جیم زیر یا جی سج جی نون دو پیش نون سج جی نون میم پیش نون مون فا زبر کا فک کا زیر یا کی مون فک کی نون زبر نا مون فک کی نا فا زبر فا الف زیر نون ان نون زبر لام نل فا ان نل جیم زبر نون جن نون زبر نا جنتا زبر تا جنتا لام زیر لی حا پیش با حب با زیر لام بل حب لی حب بل خا زبر یا خی غا زیر لی خیری الف زیر ای ذال زبر سین رس سین زبر تا ای ذس میم زبر الف مد ما حمزہ پیش او ای ذس ما او حمزہ پیش نون اون شین زبر قاف شق قاف زبر تا قط اون شقت اذا السماء شقت میم زبر قامت طا زبر الف قا مت طا غازی ری مت طاری قاف پیش نین نون قن مت طاری قن نون زبر جیم نج میم پیش مو نجمو میم پیش ثا مث ثا زبر الف ثا مث ثا قاف زیر قی ثاقی با پیش بو ثاقب النجم الثاقب میم زیر نون مل شین زبر را شر را زیر لام رل شر رل واو زبر سین وس واو زبر الف وا وس وا سین زیر لام سل وس وا سل خا زبر نون خن نون زبر الف نا خن سین زیر سی خن سی من شر الوسواس الخناس۔ ہدایات برائے اساتذہ کرام، طلبہ کو مشدد حرف مع ساکن حروف کی مشق کروائیں۔ امید ہے کہ آپ سب کو یہ سبق پسند آیا ہوگا اور آپ اس کانسیپٹ کو اچھی طرح سمجھ چکے ہوں گے۔ انشاءاللہ اگلے سبق میں آپ سے ملاقات ہوتی ہے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔